Alors الناس اللي عندهم مشاكل في الظهر هاد لو سيركوي est pour vous. Alors je vous propose cet exercice pour l'échauffement. Vous allez le faire pendant 2 minutes. Après غادي تاخدو سويس بول وغادي ديروا هاد الحركة. غادي تحاولوا تعاودوا نفس الحركة 15 مرة، ترتاحوا واحد 30 ثانية وتعاودوا هادشي 3 المرات. من بعد on va accentuer un peu الخدمة en faisant هاد les pulses. On bloque la posture, le ventre il est rentré et on fait les pulses. Je vous propose d'ajouter cette rotation. ما تخافوش، غير faites le mouvement doucement. هاد l'exercice ممكن ديروه على لولي ديالكم ويكون شي واحد شاد لكم لي بيي. Il est hyper bénéfique pour les lombaires. C'est vrai que c'est un exercice qui est un peu difficile, mais مع الاستمرارية في هاد l'exercice ما غاديش يبقى صعيب. وفي هاد l'exercice جوي عطاتني لابال ديالها شكرا ليها. هاد l'exercice ما عرفتش واش غادي تقدروا ديروه في الاول. C'est un peu difficile mais vous pouvez essayer. وهنا كنجيو ليليفاسيون ديال لو بوست مع لي جامب. الا قدرتوا ديروهم بجوج سي بيان، الا ما قدرتوش جو vous propose de soulever seulement le buste بنفس الطريقه اللي شرحتها في الاول، اللي هي 15 مره. ترتاحوا وتعاودوا نفس الحاجه 3 المرات. وفي اي خدمه ديال لو دو ولا بد يكون معها خدمه لو فونتر. هاد لي زابدو اللي بروبوزيت عليكم اليوم الناس اللي عندهم مشاكل في الظهر يقدروا يديروهم sans aucun problème. حيت on travaille d'une manière statique et le dos كامل ديالنا في الارض donc y a pas de risque. هنا في هاد l'exercice c'est important de bloquer l'autre jambe qui est inactive. ما خصهاش تحرك وهذا هو اللي غيخلي لينا انه لو دو يبقى ستابل. هنا بامكانكم انه تالتيرنيو ولا بد تبقى اون جامب فوق لو باسان ولا عند لو ventre un peu plus. C'est ce qui va permettre de garder هذاك لو دو stable au sol. هنا دزنا باش نخدموا الجنيبات ديال الكريشه بنفس الطريقه. غادي تخدموا هنايا لوطخ كوتي. وكان هذا هو لو سيركوي اللي بروبوزيت عليكم اليوم. جيسبر يعجبكم وتجربوه نتوما ولا تعطيو لاي واحد اللي نتوما عارفينه كيتشكى من ظهره. Et à la prochaine vidéo.